Bonjour mes amis, vous allez bien? Moi aussi ça va très bien. C'est Carole, votre prof de français. Aujourd'hui, je suis très contente. اليوم سعيدة كتير parce que notre épisode لأنه حلقتنا فقرية اللغة الفرنسية لليوم رح تحكي عن شيء أنت وأنا بنحبه كتير. أنا بعرف إنه أصدقائي عم بتشوفوا حوالي غراض، عم بتشوفوا راكيت، une balle، عم تقولوا رح تحكي عن اللعب أكيد، وعم بتشوفوا بالون. البال هي الطابة الصغيرة، البالون هي الطابة الأكبر. عم بتفكروا إنه نحن بنلعب بالبالون، on joue au ballon، on joue à la raquette. هي مزبوط حلقتنا بتحكي عن اللعب، بس précisément عن السبور. لو سبور أو الرياضة. الرياضة أو السبور شيء لازم كلنا نحبه. أنا بعرف إنه الناس مقسومة لقسمين، في قسم كبير ما بيحب الرياضة لأنه بيتعبوا، والرياضة بتكون متعبة، بس نحن نختار نوع رياضة ما منحبه. لهالسبب أنا اخترت لكم راكيت واخترت لكم بال وبالون، لأنه في أنواع رياضات فينا نمارسها ونكون عم نحرك جسمنا بلا ما نكون عم نزهق أو بلا ما نكون عم نعمل شيء ما منحبه. مثلا رح نقي أنا رياضة كلكم بتحبوها، لا كورس، يعني بس نلعب سبق. أكترية أصدقائنا الصغار بحبوا يعملوا سبق. en français on dit je fais la course، يعني نحن عم نتسابق. ورياضات كتير رح نشوفها بحلقتنا لليوم، وخصوصي يلي بنستعمل فيها بالون. بس إلكم بالون بيخطر ببالكم باسكت بول، فولي بول، هدول كلمات هن انجلش بس بنستعملهم كمان en langue française، مزبوطين؟ ورح نتعلم كيف نكتبهم. رياضة أصدقائي إن كنتوا كبار أو إن كنتوا صغار ضرورية كتير لجسم الإنسان، لأنه بتخليه بصحة جيدة. أول شيء ما بينصح كتير، ما بيكسب وزن زايد، يعني ما بيصير أوباز. وكمان بيقولوا إنه الرياضة بتخلي راسنا أو دماغنا يفرز مادة بتحسسنا بالسعادة. يعني بس تكونوا زعلانين أو تعبانين كتير، درستوا كتير أو اشتغلتوا كتير، أو حتى الأمهات يلي اشتغلوا بالبيت وتعبوا من شغل البيت، بيقولوا إنه ممارسة ساعة من الرياضة، فيكم تختاروا الرياضة اللي بتحبوها، بتخلي جسمكم بعدين مرتاح أكتر، بتخليكم تناموا بالليل أحسن. جاهزين لليوم؟ On va parler du sport. Alors, dans notre épisode, on va parler du sport, mais maintenant, on va se reposer. هلا رح نرتاح شوي مع بريك ورح أرجع لكم. Au cours de dessin, aujourd'hui, je dois dessiner des animaux sauvages, un lion, un tigre ou un éléphant. Ensuite, je dessinerai des animaux marins, une baleine ou un crabe ou même un dauphin. Aline, mon amie, préfère dessiner les insectes, une mouche ou un papillon. Alors lui préfère les reptiles, un crocodile, un lézard ou un caméléon. Voilà mes amis, je suis prête devant le tableau. Je suis sûre que vous avez préparé le cahier, le crayon، صرتوا معودين علي بكل فقرة بتأكد إنه حضرتون، لأنه كتير مهم نكون جاهزين. رح نكتب le thème، المحور هو les activités. très bien. الحلقة الماضية كمان كانت بتحكي عن les activités، وتعلمنا إنه كلمة activité est un nom féminin. On dit une activité. pluriel ici. Donc une activité. وتذكركم إنه quand je dis une et le mot féminin se termine par T، se termine يعني بآخره في T ou bien tie، يخلصوا بهالطريقة. لو إنه féminin ما بنحط لهم أمية، بس في بعض الكلمات استثنائياً بياخدوا أمية، رح نبقى نتعلمهم بعدين بفقرات تانية. les activités اليوم عم نحكي عن activité بتحبوها كتير، le sport. le sport. شوفوا كيف نكتب سبور، بالاخر بنحط تي، لانه بنقول cet homme est sportif، cette femme est sportive، رياضيه، يعني بحبوا الرياضه. sportif c'est un mot de la même famille. j'entends le T.
لهيدا السبب كلمة sport se termine par T. Le sport كتير سهلة الكلمة، سهلة إنه نحفظ كيف نكتبها. بس قول سبور كتار منكم بفكر بالرياضة التقليدية، يعني إنه أعمل حركات رياضية، أكيد مزبوط هول كتير مفيدين للجسم، بس أصدقائنا الصغار يمكن بفضلوا إنه يلعبوا هن عم بيعملوا رياضة أو يتسلوا. تعالوا نفكر شو فينا نعمل رياضة، شو فينا نعمل رياضة نحن عم نتسلى بالطبيعة مثلا. النزهة اللي بنمشي فيها بسرعة هي بحد ذاتها رياضة وخصوصا للأشخاص المسنين les personnes âgées، يعني الأشخاص اللي عمرهم كبير ما بيقدروا يركضوا. ils se promènent، بنسميها une randonnée يعني une promenade. رح اكتب الاثنين، je vais écrire une promenade كلمة كتير سهلة، طويلة بس سهلة. promenade dans la nature. كلمة nature صرتوا تعرفوها. dans يعني في، dans la nature يعني في الطبيعة. une promenade dans la nature. تحتها رح اكتب une randonnée، تقلكن انه هي ذات الشيء، يعني يزدورة مشوار. مجرد ما نروح نمشي لوقت طويل كتير منيح لعضلات جسمنا ولنفسنا كمان. une randonnée بدي انتبه la randonnée qui se termine par E accent aigu, E muet et on double le N parce que c'est un nom féminin. une randonnée dans la nature هي نوع من الرياضة ممكن يمارسوها الكبار وصغار كمان. إذا بتحبوا تيتا وجدو رافقوهم، allez avec grand-mère et grand-père pour une randonnée dans la nature. On va penser à une autre activité. هلا رح نجرب نركب جملة، لأنه إذا أنتم عم تقولوا إنه أنتم مثلاً بتلعبوا تنس أو بتلعبوا راكيت، بنقول je joue au tennis. je joue au tennis. مش je joue du tennis، je joue au tennis. au A-U tennis. التنس هي مثل الراكيت يلي فرجيتكم اياها ببداية حلقتنا. رح اكتبها كمان على التابلو، رح اكتب لا راكيت. شوفوا كيف نكتب راكيت. را كيو بسمع راكيت double T. Je ne mets pas d'accent parce que j'ai doublé le T. Je joue à la raquette. Je joue au tennis. La raquette هي عادة بتكون من خشب مبرومة وصغيرة، أما الراكيت يلي بستعملها بالتنس هي أطول من هيدي، طويلة وبذات الوقت فيها هيك بالنص مثل شبك. التنس هو لعبة صعبة كتير للمحترفين، أكيد بدها ملعب كتير كبير وبدها كتير تمرين. Ce sont des activités qui se ressemblent، يعني بيشبهوا بعضهم. التنس بيقولوا له بالعربي كرة المضرب. لا راكيت أوسي من هيك بنقول لهم كرة، une بال صغيرة بنستعملها. التنس في عندها بال صغيرة لونها أصفر، ولا راكيت أوسي. On peut jouer à la raquette ou au tennis، كرة المضرب، à la plage aussi. فينا نختار إنه نلعب راكيت على بلاج، بس التنس مثل ما قلت لكم هو محترف أكثر. Donc maintenant on va former une autre phrase. كتار منكم خصوصاً أصدقائنا les garçons بيحبوا يلعبوا فوتبول. Je joue au football. Je joue. تبعتوا على جو مثل ناج، حطيت له E parce que j'ai je. Je joue au football. football. بدي اياكم تلفظوا كتير منيح هاي الكلمة، لأنه كتار منكم خصوصاً أصدقائنا الصبيان بيلعبوها وبيلفظوها مرات غلط، بدنا نلفظها منيح. football. بدي اسمع la lettre T et la lettre B. football. donc le double O s'entend où؟ أكيد هيدي الكلمة لأنه أصلها إنجليزي، c'est de l'anglais، يعني من الإنجليش، من هيك عم بكتبها بطريقة غريبة عن الطريقة اللي بكتب فيها اللغة الفرنسية. donc je joue au football ou bien je joue aussi au basketball. Je vais dire cette fois Alain joue. Aussi je vais écrire à la fin E لأنه je joue E، tu joues ES، تذكرتوا إنه tu بحب الS. il joue E وAlain c'est il، c'est un garçon. Alain joue au basketball.
au basket مثل ما بتكتبوها بالإنجليش باسكت كرة السلة سلة باسكت بول. أما الفوتبول هي اللعبة اللي بتحبوها كتير كرة القدم لأنه بيستعمل فيها إجري. لو فوتبول ألان جو أو باسكت بول. في عندي لعبة كمان بتحبوها هي لو فولي بول. لو فولي بول كرة اليد فولي بول. فوالا ce sont des jeux هولي كلها ألعاب بس ألعاب بتتطلب منا إنه نتحرك كتير. من هيك أنا حطيتها اليوم بحلقتنا يلي بتحكي عن لو سبور. وفي لعبة كمان بيحبوا يلعبوها بعض الأشخاص بس يكونوا من نفس العمر بيحبوا بيقولوا تعالوا نعمل سبق نسبق بعضنا. En français on dit je fais la course. Je fais la course avec mes amis. يعني نحن عم نتسابق. هيدي جملة رح نكتبها سوا. Écrivez cette phrase. Je fais la course. Faire la course يعني نتسابق. Je fais la course avec mes amis. Je fais la course avec mes amis. Voilà une phrase. Faire la course هي عبارة, c'est une expression. دايماً je fais la course. Tu fais la course. أنت تتسابق. Il fait la course. هو يتسابق. عم نتسابق كلنا سوا. Avec يعني مع. Avec mes amis. مع أصدقائي. N'oubliez pas de faire la liaison ici. بعمل liaison يعني باللفظ بربطهم ببعضهم. Ami, est-ce que c'est un nom masculin ou féminin? C'est un nom masculin مذكر. كيف عرفت؟ لأنه je n'ai pas de E. لو كانت féminin كنت حطيت لها E. تعالوا سوا on va l'écrire au féminin. Ami s'écrit comme ça au féminin. إذا أنا عم بتسابق بس مع أصدقائي البنات ما في معنى صبيان بكتب أمي هيك A-M-I-E-S. J'ai écrit le S parce que c'est au pluriel هو بالجمع لأنه مي يعني إنه هن كتار. Avec mes amis à moi. أصدقائي أنا. On va encadrer le verbe dans cette phrase. Je fais la course. C'est le verbe faire. عادة le verbe faire يعني أنا أفعل أعمل. بس faire la course هي عبارة مع بعضها بتعني إنه أتسابق. إذا أنا رح أرجع أعيد كل شيء قلناه هون. نحن حلقتنا بتحكي عن السبور. عددت لكم بعض الرياضات أو بعض أنواع الألعاب المسلية اللي هي بتنعد رياضة بذات الوقت. Comme par exemple la promenade ou la randonnée. هن إلهم ذات المعنى. التنزه بالطبيعة. Ou bien le tennis كرة المضرب. La raquette هي كمان. بس différente يعني اللي بنستعمله هي الراكيت اللي بتختلف عن راكيت التنس. Je joue au football. كرة القدم. ألعب كرة القدم. أمارس رياضة كرة القدم. Alain joue au basketball. كرة السلة. Le volleyball كمان ذكرناه يلي كرة اليد. وآخر شيء ألفنا سوا جملة على أولاد أو أنا بدي أتسابق مع أصحابي. إذا بدي أقولها بالفرنسي بقول Je fais la course avec mes amis. أنا أتسابق مع أصدقائي. تعالوا سوا هلأ نتأكد إذا بتعرفوا كتير منيح هيدي أنواع الرياضة لأنه جبت لكم إياهم بصور. Voilà, j'ai la première photo. Moi, je vois ici une famille, عائلة. La famille, le papa, la maman et les enfants. Qu'est-ce qu'ils font? Ils se promènent. Ils font une randonnée dans la nature. Je vais écrire il avec S. ليه استعملت il avec S؟ لأنه عندي بابا معهم وعندي صبي كمان. بس يكون عندي un seul masculin, un seul mâle. إذا صار عندي مجموعة بتصير كلها il يعني masculin. Il se promène. Promène. Qu'est-ce que je vais mettre à la fin? E ou ENT? ENT, très bien. كتار منكم يلي درسوا كتير منيح verbe nager بالمرة الماضية يلي on l'a conjugué ensemble. تذكروا إنه il avec S, elle avec S بيتوقعوا إنه الفيرب يلي بده يجي من بعضه من الفعل اللي بده يجي من بعضهم ينتهي ب ENT. علامة إنه c'est le pluriel. تذكروا منيح الفعل أو le verbe عم نحط له S il بس avec tu. Très bien. Je passe maintenant à côté. Quel est ce sport-là? Le tennis. Très bien. كرة المضرب. Le tennis.
En français الفرنساوية بيلفظوها بهالطريقة لو تنس وما بنشد أبداً على الآن. أنا شو شايفة؟ Je vois des filles qui pratiquent le volleyball. Donc on va écrire le volleyball. بذكركم إنه هيدي الكلمات هي ألعاب عالمية. وهيدي الكلمات أصلا مش فرنسي، من هيك عم نكتبها مثل ما بنكتبها باللغة الإنجليزية. Je passe à côté. Je vois un garçon qui pratique le basketball. Le basketball. Basket qui veut dire panier. كرة السلة. Panier يعني سلة. Le basketball. Et finalement, il y a un jeu mondial. يعني لعبة عالميا كتير معروفة اللي هي كرة القدم. Le football. Foot يعني قدم. Le pied. Le football. وكتار غيرها من النشاطات، بس هو أكتر نشاطات تتطلب مجهود جسدي، من هيك حطيتها avec le sport. On a besoin de bouger pour faire ces activités. يعني هيدي نشاطات تتطلب منا نتحرك، من هيك اعتبرتها سبور، وهي فعلا سبور. أنا بدي أرجع شدد وأرجع أشجع كل الأشخاص اللي ما بيحبوا سبور يفكروا شو معقول تكون الأكتيفيتي اللي بيحبوها ويكرسوا لها شوية وقت ليقدروا يمارسوها، وهيك بيضلون بصحة كتير جيدة. Alors n'oubliez pas de revoir, de réviser tout ce qu'on apprend dans chaque épisode. ما تنسوا ترجعوا تراجعوا كل شيء بنتعلمه بكل فقرة من الفقرات اللغة الفرنسية. تواصلوا معي على الفيسبوك وأكيد حشوفكم بالحلقة اللي جاية. Au revoir. La course. Une raquette. Une balle. Un ballon. Le football.